بتاونا ريا سكوز غوك كور چوانا بتاونا از دوي سكوز غوك ساني كور چ از ريش دس وچن تيم چتا مي سات تھون سكارو پتر تو تامت آسن تھوڑا يتھن يتھن از يت پيت كي يتھن چ ون سارني بجن تي الله لکتن تي الله يمن چن باس ني ون ي ماس تھون يل چ ون كان گونا باسن چوكا نال تي و سينس تام يم نڑ کھت پھکن تام مول چھ اسنہ تراون کوڑ چھ بالغ گمس بڑا فیشنیبل چھ کوڑ خوش چھس گژھن مول دپن چھس امس چھ مڈر ردم حاصل گمت پتہ ییل صبحس تالی چھ امس دوب وسن مالس آس پتہ چھ دیون کرک دپن مارو گوس نہ چھ پلن آسمانس نڑ تہ چھ نہ چھ زمینس پلن پتہ کھر پتہ چھ دپن تباہ گوس بچھس نبر نیرنس لائق ون مگر یم سات ام چانہ کور نڑ چھوٹ کر یم سات ام چانہ کور سکارف تھوت تل یم سات ام اللہ تعالیٰ بچوین اللہ تعالیٰ بچوین فیشنیبل دت پنن پان پیش کر تم پلو لاگن ٹائٹ پلو لاگن اڑی پلو لاگن تم پلو ٹائٹ پلو اڑی پلو تم سات سے منع کور تھس نا دبت ون چھ لکٹ ون چھ دہمہ تام اٹھمہ تام نیت پانے نئی دس نش دپ دس امس شوبن زیوٹ مس یل نئمہ کھسن پتہ چھس دپن ون لاگ فراق یادار ون چھ ژے مس زیٹ راون سہ چھ دپن ون چھس نہ بہ مانن واجہ کیازِ ژے چھ سپیریٹ کوٚرمت ضایع یس أمۍ سند تعلیم و تربیت خاطر دژاو رسول اللہ صلی اللہ علیہ وسلم مروا اولادکم بالصلاۃ وهم ابناء سبع سنین وضربوهم علیها وهم عشر سنین ستوری اثر زن ستوری شی اثر زن موج بوزچ موج بوزچ مالا ستوری زن پانس لڑ دپس یت ون تقبیر تحریم ات زناو اخ ناؤ چھس تقبیر تل اولا بیاکھ ناؤ چھس تقبیر تحریم یت مالس پتہ ات کیاز ون تقبیر تل اولا تقبیر تحریم پتہ چھسا امس تک فتوی یوت دیت یجیر رٹن بوز کس کت دکانس من پتہ دپن یم گئی بدعت کت پتہ دپن یم گئی ڈیلمت امس نے بچارس پتہ تقبیر تحریمہ کیاز ات ون تقبیر تل اولا کیاز ات ون امس نے پتہ نماز کیاز ات ون صلات کیاز ات ون زن پرچی کان دبی ساڑھ ست ہت وری گئی یت اسلامس کتہ کشیر من گڈنیت یوار احمد عبدالرحمن شاہی بلبل سری پڑیو رحمت اللہ تمس کرن عمر زیادہ وفا رود صرف ست جہنیا پانچ تجہن ورین یت عبدالرحمن شاہی بلبل رود صرف کشیر من ست جہنیا پانچ تجہن ورین اور ام پتہ اور امیر کبیر میر سید علی حمدانی سری پڑیو رحمت اللہ علیہ تمس تہ گو یور ایم تس ٹچنگ 750 ایئر ساڑھ ست ہت وری ون اگر بہ نماز پرس ما مانے اصلاۃ ون سا ات کیاز ون سلاۃ ہے کیا ونس کا ما مانے اصلاۃ ون سا ات کیاز ون نماز ون سا امیک لغوی مانے شرعی مانے پتہ چھسا بس مناظر اکس اکھ حکم کفر اکس اکھ سید خر رلاون کیا نہ گس خر رلاون نہ گس اکس اکھ سلام کریں لڑائی گس چوین زیادہ زیادہ جھگڑ گس کرون زیادہ زیادہ مگر پڑھن گس نہ کہیں پڑھن گس نہ پڑھن گس نہ کہیں ام صاحبن کیو کھوڑیات فرموزے دوشنیات کیسے ہے یا سا چھو سون طریقہ اسی لاگن اسی لاگن دشنی طرف اسی کڑن اسی کڑن کھوری طرف اسی مسجد مز اچو اسی چانن دشن خور اسی مسجد مز نیارو اسی چانن کڑن یل اس بیت الخلا اچو اسی چانن کھور خور یل بیت الخلا مز نیارو اسی کڑن دشن خور یم سات اسی کنگے اسی والن اسی والن دشنی طرف اسی مستست سٹائل اور دیتمت رسول اللہ صلی اللہ علیہ وسلم اچھ ونن مانگ مندس یعنی مز اڑہن یقن اڑہن یقن اس آز سٹائل یم سے تصرف چھ گسن نہ چھس آسمان ووتمت نہ زمین یہ حض آز کرن لڑکہ اگر نہ ہس کرو اگر شامن یتھو لڑکہ سمہ کنہ جائے تو پتہ پی نظرہ پتہ چھ انن یعقوب صاحب پڑنس پیر صاحب پڑنس کیاز ام کور پن شکل تہ بدلی پیش ات پٹ کوڑو بدلو پن شکل کوڑ نیو چھن کھتا لڑکہ بنے تہنج خود روگر دان وران تہ تبا برباد گمت
تم فیشن کرن ول یا فیشنس منع کر اسلام منع کر محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم ہن اڑی پلو لاگت شان یلے مسجد منز تم پینٹ لاگن ام چھنمت اور وضو تھٹا دے امس نماز پڑھن کہن قبول یتھس تے امس پینٹ چھنت امس نے پتہ ران چھ سترس وس یل ران یل آس یل شان یل آس تیل چھن چون ستر برابر چگوئی مشر پنن پاجام لاگن تے پنن یم لباس شرائط کی منن بل شرط بیلا ڈالا گیس آس یہ تو اصل کمیز پاجا یہ تو اس نے راہ تام کوڑی سچس نش گسنی میجرمنٹ تلنی میری موج چھن زہ گمس چانی موج چھن زہ گمس مین نن چھن زہ گم چون نن چھن زہ گم تمس یہ خاندار انی ہے پتہ اس انداز اس پٹ یہ سچ بوئی سوون تم اس سچ بوئی تی نیکی آز نہ چھ سوون والی نیک تہ نہ چھ سو ناون والی نیک آز گئی سوون وال تہ داغدار سوون وال تہ داغدار تم کر نزا خاندار اس انکار تم ان تم اس فراق یادار دوپنس بغت سے پانے دکانس پر مین موج چھ زہ گمس دکانس پر اگر بہ پن موج تراون ویج بیری مے چھ پت اخبار اس دن مے ترائے موج ویج بیری سائی نہ گھر آج چھ چھ کوڑ ونن مے ونن کوڑ چھ ونن بینی مے ونن بینی دپن چھ چھ لو سیشن تگن اننئی بل لسا چھ دی مے صبح 10 سات روپے بہ کر پانے سودا چھ بنو پجے لو چھ دوپ چھ سم گئی 15 ساس لیس دوپس ہم گئی 15 ساس گس نیر یہ چھے خوشی تی کر اچھونم دویو ساسن اور دویو سید خطر شو جنت حرام چھے دو پی خاندائی کی مہنز راب چھے مناون چھے دوپ چھے ساتھ کے دوپ نے زول چھو کرن چھے دوپ چھے ساتھ کے دوپ نے گیوان والن پیٹھے اور چلنے کیا گیوان واجی نیتے گئے سناس گیوان واجی نی آئینیت گیوان والی ہوتے گیون واجنی تمہ سات مونس نہ شیخ نور الدین کی رحمت اللہ علیہ شیخ نور الدین کت مون سے تمہ سات مونتا معاف کر زی میں چمون جی صرف پرٹ تم گول بول دیوت ایم سات یہ مانن اس تمہ سات مون تھا یا جائی دفتے رباب ودن تت جائی شیطان رضان آسی تی آسن کران ان آسی پدان توی صاحب بلائی سودان آسی شیخ نور الدین سری پڑیو رحمت اللہ ہو گیا ونس جاچی رب گسن گدا بنا ہو گیا ونس جاچی رب سوزن آفت بلیات یہ سی بستی ان اندر آفت بلیات ہم ایک سبب چھ ساز تو سنتور ساز تو اتھا منا کرنی محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم چے بیچو گئی نہ بکیا کر بات بعض خانوں چھ خطا کیا نش مولوی خطا تھی چھو ون مولوی چھ خطا مگر چھ سری مولوی چھ کن کی بہ ہک خود غرض ست کان ہک خود غرض ست مگر یت امت شو بشارت لا تجتمع امتی علی الضلال مین سری امت ہک نہ گمراہی پیٹھ جمع گھت یت روزن حق گو حق پرست یت روزن حق ونن ول یت روزن حق صاحب یاری کرن ول لا تزال طائفۃ من امتی ظاہرین علی الحق مینس امت اس مز روز ضرور اخ جماعت یم حق باون تمن پین پاپڑ بیلن تمن آسن مشکلات تو مصائب مگر تم وشن مشکلات تو مصائبن کن کی تمن آسن نظر آخرت چ کامیابی پہ تمن دی ایم بدولت آخرت چ کامیابی ذات پاک حضرت اللہ جل جلالہ جل شانہ